c'est marqué. Je dépose ici un livre, j'emprunte, je lis, je rapporte. Tu vois, la petite, là, au bord de la mer. Hein. Voilà. Alphonse Boudin, le banc des léopards. Il y a pas mal. Les désarrois de Dadaline. Okay. Patricia Cornell, l'île des chiens. Okay. Le destin d'un homme. Wow, ça fait peur. Ouais, comme mon destin. La révélation progressive des personnes divines. Ok. L'enfant halluciné. Ok. Et après, c'est quoi? Bonjour dans le monde des psychopathes. Oh. Ah bah voilà. Et pourquoi? In da. Ok, bah ça c'est l'allemand. Au revoir. Voilà. Et j'élève mon enfant. C'est super. On revient dans l'éducation. Voilà, ça c'est bien. Et tout ça en face de la mer. Nous avons voilà. un très beau terrain de tennis. Voilà, là ici. Avec un espace de jeu de... On peut jouer de tennis ici, il n'y a pas de problème. Pour les enfants, ils n'ont pas oublié les enfants. La propreté, voilà, regarde. C'est ça. Pas de déchets, rien du tout. Tout est vert, voilà. Ça c'est bien ça. Hein. شفتوا ها اللي كتجمعوا الفلوس هنايا من هنا من اوروبا وكتسموا غاديين كتجاريو وانا غنمشي للبلاد وتوحش البلاد وفي التالي كتجيو كتبقاو تبكيو وتشكيو. ما استقبلوناش مزيان، الغلا، البحر موسخ، بنادم كيرمي الزبل في اي حاجه وكتبقاو كتجيو زعما علينا تبقاو البكا والشكا. صافي الا جات فيك الضربه كمدها واسكت، سير البلاد ديالك اسيدي، الله يديك على خير، الله يجيبك على خير، ولكن ما تبكيوش علينا. حنا بركة علينا غير هذه الأرض الكريمة هذه، الحمد لله، البحر، الشمس، اللي بغيناه كلشي كاين هنايا. قسم نسيتهاش ما بلي بالي سوار، كيفها ما نلقاش مهما طالت الأعمار. غير وحدك درتيها روحتي وغيبتي، انا عمري نبغيها نبغيك سيطادي نسياي. غير وحدك درتيها روحتي وغيبتي، انا عمري نبغيها نبغيك سيطادي نسياي. قصة ما نسيتهاش ما في بالي صوار، ما نلقاش مهما طالت الأعمار. يا والله ما نسيتهاش ما في بالي سوار، كيفك ما نلقاش مهما طالت الأعمار. إيديسيون بريزونت أميلار. يا راني غير فيك نخمم مازال وحدي، الهم عليا تحتما كي راه غايدني ولدي. راني غير فيك نخمم مازال وحدي، الهم عليا تحتما راه غايدني ولدي. قصة ما نسيتهاش ما بلي بالي سوار، يا كيفك ما نلقاش مهما طالت الأعمار. يا قصة ما نسيتهاش ما بلي بالي سوار، يا كيفك ما نلقاش مهما طالت الأعمار. سهر الليل دار ويشعل خوف، دمعة في العين تسيل هنا قلبي جرحوم. شوفي العشرتنا شوفي غير الأصحاب، تفكري كي كنا يا أختي راني مدرا. قصة ما نسيتهاش ما بلي بالي سوار،
ظلامات قصة ما نسيتهاش ما بلي بالي صور انا كيفها ما نلقاش وما نلقاش مهما طالت العمر